السلام عليڪم دوستو، جي ته مان توهان جو پنهنجو پيارو ولو واڱڻ ۽ توهان ڏسي رهيا آهيو سنڌ ٽاڪ شو ۽ هي اسان جو پهريون شو آهي ۽ پهريون ايپيسوڊ آهي ۽ اڄ جو جيڪو اسان جو مهمان آهي شمو ناچو، ته ڀليڪار ٿا چيون شمو ناچو کي، تاڙيون. جي ته ناظرين توهان ڏسي رهيا آهيو شمو ناچو اچڻ سان ئي نچڻ ۾ شروع ٿي ويو آهي. هاڻي ائين ئي توهان ڏسو ته ناچي نچي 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 هن وڏي پراپرٽيون ورتيون آهن، وڏي بلڊنگ ورتيون آهن، وڏا جهاز ورتا آهن، ائين ئي نچندي. سائين سائين او با استاد هلو سائين بس بس نچائينداسين توهان کي. او با هيڏي ڳالهه ته ٻڌ نه. ڇا با؟ سائين شو ٿو هلي نه سائين. ها ها نه سائين. سائين توهان انٽرويو ڏيڻ آيا آهيو نه هتي. ها ها سائين توهان کي نچائينداسين، توهان جي خواهش پوري ڪنداسين، توهان ڀلي نچجو پر پهريون ٿورو شو وٺون، سوال ۽ جواب آهن. ها ٻه ٽي اهي سوال جواب ٿي وڃن. ڪيو ڪيو ڪيو. ها نه ها نه. ڪنهن سان ڪيان؟ سائين تون ويهندين ته مان سوال جواب ڪندم نه. هلو ٻوڙو آ ڇا؟ ويهه نه. ڪيو نه ٿا سوال. ويهه نه، سوال ڪنهن سان ڪيان؟ سوال ڪيو. ڪنهن سان ڪيان؟ ڪر ڪر. اڇا اسان کي توهان اهو ٻڌايو ته توهان سڄي زندگي ۾ ڪيترا شو ڪيا آهن؟ اسان الائي ڪيا سائين. هاڻي تون ڊانس به هڻندين ۽ سوال جواب به ڏيندين. سائين توهان ڏس ناظرين توهان ڏسي رهيا آهيو ته هي صفا باندر ڀولا ڇڙي آهن الائي ڪاٿون جا، ته حڪومت کي اپيل آهي اهڙا باندر با ٻاهر نه ڇڏيو، هنن کي پڪڙي ڪي جيل ۾ ڪي ٿاڻي ۾ هڻوس. هي چريا جو الائي پاڳل خاني مان ڀريا الائي چريا آهن الائي ڇا، سمجهه ۾ ڳالهه نٿي اچي يار. سائين او سائين ابا ڳالهه ٻڌ، هي ڇو ٿو هلي؟ سوال جواب ڏي پوء تون ڀلي جڏو وڻي نچ. ڪٿي ڇو ڪٿي ڇو هي ڇو آ نه باقي تو هي ڪاڏي آوان باقي سپنا هوٽل تي آوان ڇا؟ سوال ڪر سوال ڪر پنهنجو مٿو نه. اچا هاڻي ٻڌو اسان کي اهو ٻڌايو ته تان هي ڇا آهي؟ ڇا آهي هي تنهنجو عقل آ ننڍو ٻاهر آ تون چپ ڪري تون ڇو يار تون سوال جواب ڏين ڇو نٿو؟ سائين ڪيو نه سوال ڪيو نه تان هتي ويهڻ جي جڳهه به نه ته ڇا ڪيو؟ ويهڻ جو ڪرسي گهرايون ٿا نه تنهنجي غير بند ٿئي ته گهرايون نه. گهرايو گهرايو ڪرسي کڻي ڇورا وڃ. اوهان ڪرسي کڻي آ هڪڙي. الائي ڇا کائي آيو آ ڇورو، بند ئي ڪونه ٿو ٿئي. بٽڻ بٽڻ اٿي بند ٿيڻ جو نه؟ نه بٽڻ نه آهي اسان ٿرو. ويهه ڀا ويهه ويهه. ها سائين سائين اسان جو سوال آ توهان سان. هي ڇا آهي وري؟ ناظرين توهان ڏسي رهيا آهيو هن کان ڇو اسان سوال ڪهڙا هن سان ڪيون اسان؟ هي هر ڀرو اسان کي هتي ويهاريو اٿو. سوال ڪر سائين سوال ڪر. ڏي نه جواب ڏي ته سوال ڪيان نه. هي ڪشٽ ٿو ڪري. توڙي بس ڪر نه ٿو وي. سيڪيورٽي گارڊ گهرائي پادراڙا جوتا هڻائي ته مان ياد ڪر. ڳالهائي نه تون مٿو نه سوال. ڳالهائي نه ڏي نه انٽرويو ڏي نه تون وري. ٻڌاء ٻڌاء سوال ڪر. اسان جو سوال اهو آهي ته ڊانس ۾ گهڻيون گيريون هونديون آهن؟ ڊانس ۾ ان لميٽيڊ آهي سائين. ها. 5 600 هوندس گير. ها. ها. معنيٰ جيتريون گيريون هڻندو اوتريون معنيٰ گور پوندي. اسان پنجي گير ويلندا آهيون. چل هڻي ڏيکار پنجي گير هڻ. هي ڏس. واهه واهه. هي ڏس. هيڏي ڪاڏي. هي معنيٰ پنجين گير آ. هي پنجين آ. هي معنيٰ اگر ٺونشو لڳئي ته معنيٰ پوء ڇهين گير ٿي ويندي. ٺونشي ۾ ڇهين گير. ها هونء پنجين هوندي آ. اڇا. ها سائين. پوء اها پهرين ڪيئن هوندي پوء؟ پهرين هلڪي آ نه. پهرين توهان به هڻي سگهو ٿا. ڪيئن؟ اڇا اها معنيٰ پهرين گير. پهرين هلڪي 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 هلڪو هتي اسٽيپ هوندو آ نه. اڇا ناظرين توهان ڏسي رهيا آهيو هيء پهرين گير ۾ ڊانس آ ۽ اسان کي هاڻي اسان کي ٻڌائيندو ته چوٿين گير ڪيئن هوندي آ. سائين گيئر جيئن طريقو هوندو آهي نه جيئن موٽر سائيڪل ۾ گيئر هوندي آهي پهريون اسٽارٽنگ ۾ سلو سلو موٽر سائيڪل هلندي آهي. اڇا ڊانس ۾ به ائين گيئر هوندي آهي. ها ها موٽر سائيڪل جنهن مهل هلندي آهي پهريون اسٽارٽنگ ۾ ڪندي آهي پوء ٻي گيئر نه چوٿين ها اهو ٻڌو آهي سائين. ائين اسان جو به ائين گيئر هوندو آهي سائين. اسان جي 1 2 3 4 چوندا آهن نه مثال ڳالهه مان هي ڊانس آهيون ٺيڪ آهي ڊانس اسان جو 1 2 3 4 1 2 3 4 1 2 3. ناظرين توهان ڏسي رهيا آهيو ڊانس ناهي، هن ڇورن کي مرگي چڙهي آ. ابا وي نه وي نه وي نه گير اهو گير هوندو اٿئي. اڇا اها معنيٰ فل گير ئي فل گير. اڇا ان کان پوء وڌيڪ گير نه آهي؟ نه ان کان پوء انلميٽيڊ آهي. انلميٽيڊ آهي. اڇا اسان کي اهو توهان ٻڌايو ته توهان کي ٻاهر به آفرون آيون هونديون وڏيون وڏيون. ها سائين. ته اسان وٽ شو آ توهان اچو اسان وٽ ڊانس ڏيکاريو. ها سائين. پنهنجي فن جو مظاهرو ڪيو. ها. پوء توهان کي ڪٿان ڪٿان آيا اهي آفر؟ سائين آفر آيو اسان اصل ۾ ڊانس سکي سي نه جٿان. ها. اهو اسان جو وڏو گرو هيو. اڇا. ها گرو اسان کي ڊانس سيکاري. اڇا. پر هڪ ڏينهن ڇا ٿيو گرو ويچارو گذاري. افسوس افسوس. اسان جنهن مهل به گرو سان ملندا هئاسين نه ڊانس هڻندا هئاسين. پوء اسان هن قضيي تي وياسين، اسان کي معنيٰ اتي ڊانس پئي اچي ياد، پوء اسان قضيي تي هيئن پيا ڪيون 1 2 3. ناظرين، توهان ڏسي رهيا آهيو، هن جو هڪڙو گرو هوندو هيو، اهو جڏهن فوت ٿي ويو پوء به سائين هي اسٽاپ نه ٿيو، ان جي فوتگي تي به هن ڊانس هنئي آ. توهان ڏسي ۽ سوچي سگهو ٿا ته هي ڪيڏو وڏو ڊانسر هوندو. سائين هڪڙو منٽ ويهو نه سائين. پوء سائين ڊانس اسان هنئي سي، پر ماڻهو وڏا ظالم آهن، قسم سان هنن جي سامهون مان ايف I R ڪرائي مان. ڊانس ته اسان هنئي سي، گرو اسان ملياسي. صحيح. ٺيڪ آ، هنن اسان کي ڪٽيو ڇو؟ ڇو سائين؟ مسئلو اهو آ ته توهان هو فوت ٿي ويا نه، توهان اتي ڊانس هڻندو ته پادر کائيندو. اسان جو ته گرو هيو نه. توهان جو گرو هيو؟ ها. پر هڪڙو انسان مري ويندو آ ته ڊانس ٿوري هڻبي آ، اتي ماڻهو روئندو آ، پٽڪو ڪندو آ. هاڻي اسان کي توهان ڊانس لاء گهرايو آ نه؟ ها. هاڻي ڪو گانو بانو هلايو ته اسان ڊانس ڪيون نه پنهنجو. سائين، پهريون سوال جواب ٿين ته سوال پوء. جواب بعد ۾ ٿئي نه، پهريون گانو ڊانس ٿئي نه. اڇا، ڪهڙي گاني تي ڊانس هڻندو؟ گاني کي ڪهڙو به گانو هجي. ڪهڙو به هجي. ها. ۽ ناظرين، توهان هاڻي هن جي ڊانس چيڪ ڪندو، اسان هڪڙو گانو هلايون ٿا، پلي ٿا ڪيون ۽ هي اسان جو ڊانس جو فن جو مظاهرو ڪندا. ها ته هلاء گانو ته هڪڙو. او واهه، پري ٿيا، ٽنگون نه ڀڃن منهنجون. ناظرين، ڏسي رهيا هي ڪهڙا ڊانسر آهن، الائي ڪاٿون آيا آهن. هي ڪهڙي ڊانس آهي؟ هيڏي ڪاڏي ٿو هڻي؟ هيڏي ڇو ٿو هڻي؟ تو قرآن پاڙو پٽي ڊانس هڻ نه، مون سان ڇو ٿو وڙهي؟ ڪاوڙ آيو نه مون کي، وٺندو ٿائي. ڊانس آهي، لک لعنت اٿئي، اهڙو ڊانس هوندو آهي؟ ڊانس جي خلاف ڪجهه نه ٿي ڳالهائڻو، سوال ڪر تون پنهنجا، انٽرويو ۾ گهرايو ٿي، پيسا ڪڍ، سوال به ڏي. جي ته ناظرين، توهان ڏسو هي آ شمو ناچو. هاڻي اسان کي توهان اهو ٻڌايو ته توهان گهڻا پروگرام ڪيا آهن؟ اسان 400 پروگرام ڪيا آهن. ها؟ ها. 400. وڏي گور پئي آ، وڏي باقاعدي زبردست. اڇا. ها. ڪاٿي ڪاٿي پروگرام ڪيا اٿا؟ اوڏي روڊ تي ڪيوسي هڪڙو، وري هيڏي ميلي تي وياسي. ميلي تي؟ بابا، هيڏي هيڏي انٽرويو ته ڏي نه يار، پوء ڊانس هڻجا تون. قرآن پاڙو پڙي ڪڏا ڦاسي آ هن مان. اڙي بابا، هيڏي ته بي ته سائين نه. ڊانس ته هڻ ڏي نه. ڊانس توڙي بس نٿو ڪري وي. تون بي بس ڪر. ها ٻڌاء. مان توهان کي اهو ٿو پڇا ڪرڻ چاهيان ته توهان هڪڙي ڊانس شو جا گهڻا پئسا وٺندا آهيو؟ 4 ڪروڙ. 4 ڪروڙ؟ ها. اڇا، اڳ ۾ توهان کي آمريڪا ۾ به آيو هڪڙو آرڊر ته اسان ڏي اچو ڊانس هڻو. ها. اتي توهان کي انڪم گهڻي ملي؟ اڙي با، هيڏي بي نه استاد، ڇاهي ڇاهي خشڪ ٿي ويو ڇا؟ ڇاهي ٻڌاء، سوال ڪر. او ڪيمرا هلي ٿو، ڇو هلي اسان جو؟ سوال ڪر نه، ٻڌاء ڪاٿي آ؟ مان توهان کي اهو ٿو پڇان ته آمريڪا ۾ توهان پروگرام ڪيو، توهان کي گهڻا پئسا مليا؟ آمريڪا ۾ 100 روپيه ڏنو. هتي روڊن تي توهان 4 ڪروڙ ٿا وٺو، هوڏي آمريڪا ۾ توهان کي 100 روپيه مليا. آمريڪا جو 100، هتان جا 4 ڪروڙ ٿيا. هي خبر نه اٿس، چريا ماڻهو. آمريڪا جو 100، هتان جا 4 ڪروڙ. 100 روپيه به تنهنجي روزي آ معنيٰ. هونء تون 4 4 ڪروڙ ٿو وٺين، 4 4. نه اڙي ڇو نه، اٿو هلو، نڪرو اڙي نڪرو. اي ڇو آ، ڇا آهي؟ اٿو اڙي اٿو. ٻه ڇت. نه ڇو آهي؟ اٿا ٻه ڇت. ڊانس ڪر ري. نڪر ري نڪر اتي جا. گانو هل رها، گانو هل رها. ملو اچا. هلا ۾ گانو هل چل. اڙي يار، بند ڪر تون. هلو هلو، نڪرو هتان، مان ئي نڪري ٿو وڃان.